السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. دونك اليوم ان شاء الله غادي نشوفوا لونيتي 4 اكتيفيتي اورال كي سو تروف دون لا باج 102. دونك جوبسيرف اي جو ديكوفر. دونك طلبوا مني هنا شنو ندير؟ جوبسيرف يعني نلاحظ هاد الصور اي جو ديكوفر واكتشف. دونك كيف ما كتشوفوا معايا هنا في هاد الصور شنو عندي؟ عندي هنايا بيطريه، طبيبه بيطريه، متفقين كنقولوا ليها on l'appelle en français une vétérinaire. شنو كديرنا؟ كداوينا هاد لو شيان. هنا هذا سي ان فارماسيان اللي كيعطي الدواء لان مالاد او بيان ان باسيون. هنا سي ان كولتيفاتور يعني واحد المزارع اللي كي يزرع في الارض ديالو، متفقين؟ وهنايا سي ان متفقين تيسيرون لي كي سي لا بيرسون كي تيس لي كتنتج لينا متفقين الزرابي سي كلير. دونك جو ريبون او كونسين يعني نجاوبو على هاد الاسئله اللي كاينين هنا. كو فون لي بيرسون سور شاك ديسان، في كل صوره شنو كيديروا هاد الاشخاص. دونك حنا اون ديجا ريبوندو لهاد لا كيسيون. دابور جو في اكريغ لا ريبونس سور سيت فوي، متفقين؟ Donc, comme je disais, l'image l'ouvre, une vétérinaire, soigne un chien vétérinaire, tu as le jour, quelqu'un. Donc, une, c'est clair, tu es comme bien, une vétérinaire soigne, tu as le jour. ان شيان. هادي بالنسبه للصوره الاولى. الصوره الثانيه عندنا ان فارماسيان، متفقين؟ شنو تيدير؟ اكسبليك، متفقين؟ ا ان مالاد. دونك هاد لو فارماسيان شنو تيدير؟ تيشرح لهاد المريض كيفاش ياخذ الدواء ديالو، متفقين؟ دونك ان فارماسيان متفقين اكسبليك، متفقين لا بوزولوجي. المهم لا بوزولوجي هي الوقيته ديال الدواء، مي حنا اون جينيرال غادي نقولوا ان فارماسيان اكسبليك ا ان مالاد، متفقين؟ ا ان مالاد كيشرح ليه. الصورة الثالثة شنو عندي؟ ان كولتيفاتور، متفقين؟ المزارع شنو كيدير؟ إل لابور يعني كي بحال تقولوا كيحرث، كيقلب الأرض ديالو. إل لابور، متفقين؟ متفقين؟ إل لابور لا تيغ، سي كلير. دونك ان كولتيفاتور qui laboure son champ. حق له، متفقين؟ son champ الحق ديالو. الصورة الأخيرة عندي شنو؟ عندي ان تيسران، متفقين؟ كي تيس ان تابي. دونك ان تيسران، باردون، كي تيس ان تابي، متفقين؟ شنو هو ان تابي؟ تابي هي زربية، سي كلير. ان تيسران هي هذا الشخص اللي كينسج الزرابي، سي كلير. دونك كنسميو ان تيسران. كومون لو سيتو، كيفاش عرفنا؟ دونك هنا السؤال الثاني هو كيفاش عرفنا؟ هنا باش عرفنا هاد الفيتيرينير كداوي هذا.
دونك في الصوره الاولى والصوره الثانيه، حيت اش بجوجهم شنو كي شنو لابسين؟ لابسين طابليه بيضاء. من غير الطابليه بيضاء تقدر تكون طبيبه، تقدر تكون فارماسيان، تقدر تكون بزاف د الحوايج. مي هنا باش عرفناها فيتيرينير، حيتاش إليا أن شيان متفقين سور لا تابل، متفقين؟ دونك أون فوا دير إليا أن شيان ديفون إل، متفقين؟ كاين واحد الكلب اللي قدامه. الصوره الثانيه باش عرفناها، حيتاش لو فارماسيان بورت اون بلوز، متفقين؟ دو ترافاي اي فون دي ميديكامون، حيتاش لو فارماسيان لابس واحد لبسه بيضاء و كيبيع لي ميديكامون. مي اللي كيبينها بزاف هما لي ميديكامون كي سو تروف ديغيير لو ميدسان. دونك إليا دي ميديكامون derrière le pharmacien. كاينين ادويه وراه، اذا فين كاين؟ كاين في الصيدليه. وشنو كيدير في الصيدليه؟ هو السيد المكلف بالصيدليه، متفقين؟ دونك لا ترويزيام لو كولتيفاتور باش عرفناه، حيتاش il conduit un tracteur، متفقين؟ كيسوق لي شنو؟ ان تراكتور. il conduit un tracteur. متفقين؟ وبالنسبة للأخرى، حينتاش il tisse، متفقين؟ عنده le tisserand، متفقين؟ le tisserand tisse et voilà، متفقين؟ donc je vois un tapis devant هذا le tisserand. باش عرفتو هذا ان تيسر، حيتاش كاينه زربيه قدامه، سي كلير؟ إليا ان تابي اون كور دو فابريكاسيون، كاين واحد الزربيه في طوري، يعني مازال راه كتصاوب، متفقين؟ دونك مازال راه كتصاوب. داكشي علاش هادشي اللي كيبين لنا باللي راه هو اللي كيصاوبهم، سي كلير؟ دونك فوالا لي ريبونس كوم سا، جيسبر كو باين ليكم مزيان، سي كلير؟ كومون سونتيل ابيي، شنو لابسين؟ دونك شاكان بورت، متفقين؟ كل واحد لابس واحد لو كوستوم سبيسيفيك للخدمه ديالو. اي دون لي دو بروميير ايماج اون بو دير كيل بورت، متفقين؟ il porte كوا؟ il porte دي بلوز. كي داير لا كولور ديال هاد لي بلوز؟ لي بلوز سون بلانش، متفقين؟ بيضين. دونك لا فيتيرينير اي لو فارماسيان il porte، donc elle dit pour la question 2, des blouses blanches. متفقين؟ donc elle dit c'était pour la question 1 et maintenant pour la question 2. La question 3. Que veux-tu faire plus tard comme métier? Non, barre d'héro après comme métier. Donc, par exemple, je veux être une barincone. Je veux être. Ça fait? Vous pouvez choisir le métier là, comme un médecin, un pharmacien, un pilote. Ça fait? Donc, une infirmière. Donc, vous pouvez dire n'importe que. Quel métier vous souhaitez être? Ana, je veux être une maîtresse, par exemple. Je veux être une C'est clair? Très bien.
Maintenant, on va passer la partie dès le dialogue. Donc, j'écoute et je réponds aux questions. Donc, avant de répondre aux questions, on va lire avec vous le dialogue et on va l'expliquer. Donc, le dialogue est entre un frère et sa sœur. Donc, le dialogue ma bin wahed l'akh ou l'oukht dialo. Donc, un frère et une sœur jouent devinette d'amitié. Donc, ils jouent devinette d'amitié. L'amitié huma المهن. متفقين؟ دونك tu sais ce qu'est un musicien؟ متفقين؟ tu sais ce qu'est un musicien؟ دونك نقدروا هنا نديروا ce que نيشان. tu sais ce qu'est un musicien؟ واش راك عارفه شنو هو un musicien؟ bien sûr بطبيعة الحال c'est la personne qui crée de la musique. C'est la personne qui crée de la musique. Il n'a شخص لي كي ينتج لينا الموسيقى فكنسميو un musicien. Et toi, tu sais ce que fait un avocat? Avocat هي محامي. قال لها et toi انت واش عارفه اش كيدير un avocat? Est-ce que tu sais ce que fait un avocat? Elle défend les gens au tribunal. Elle défend, donc elle défend l'avocat, donc le muhammiya, tudafi'u 'aninnas fi al-mahkama. Donc elle défend les gens au tribunal. Et toi, qu'est-ce que tu veux être plus tard? Et toi, Wahent, qu'est-ce que tu veux? Mada turid être un tusbiha plus tard, fima ba'd. Je veux écrire des livres. Je ne vais pas écrire des livres, kutub. Et raconter, on a dit, des histoires. Ça veut dire, on a dit, non, des histoires. Les humains. قصص لمن بو او جون متفقين دونك او جون للناس بور لي فير ريفي باش نخليهم يحلموا اي توا وانتي je veux écrire des livres et raconter des histoires donc la liaison aux gens pour les faire rêver et toi Moi, je veux inventer, urido an akhtari'a, des jeux pour les enfants. Bagh nkhtari' al'ab min ajli l'atfal li mrad, malade, et qui ne peuvent pas aller à l'école. Ou li ma kiqdrouch yemchiou l'école. C'est chouette comme travail. Travail et puis je travaillerai à la maison donc je répète un frère et sa sœur et une sœur jouent devinette des métiers tu sais ce que un musicien Bien sûr, c'est la personne qui crée de la musique. Et toi, tu sais ce que fait un avocat? Ou là, pardon, une avocate. Elle défend, elle défend les gens au tribunal. Et toi, qu'est-ce que tu veux être plus tard? Je veux écrire des livres et raconter des histoires aux gens pour les faire rêver. Et toi, moi, je veux inventer des jeux pour les enfants malades.
et qui ne peuvent pas aller à l'école. C'est chouette comme travail. Et puis, je travaillerai à la maison. Ça ferait? Donc maintenant, on va passer les exercices. Qui sont les enfants qui parlent? Je connais mal Atfali qui est dedans. Ça ferait? Donc, Huma, le frère et sa sœur. De quoi parle-t-il? Il parle d'amitié. Il parle des métiers. Que veut faire chacun des enfants plus tard? Donc, le premier, Loul, il veut écrire des livres. Yani ktib koutoub. Et raconter, ou yahki, des histoires. Tafrin, Amma Tania, elle veut quoi? Elle veut inventer Tartara des jeux Al'ab pour les enfants malades. Tafrin? Très bien. Que dit chaque enfant sur le métier qu'il choisit? شنو كيقول كل واحد على الخدمة اللي كيختار؟ دونك كيقول هذا بلي الخدمة ديالو تساعد الناس بور فير بور ريفي، والتانية غادي تساعد الأطفال الصغار اللي ما يقدروش يمشيو. متابقين ليكول سي كلير. دونك سي لا فيديو ديال اليوم، نتمنى تكون عجبتكم. نشوفكم فيديو جديد ان شاء الله. ا بيانتو.